علیکم بچھس جبران صبن ممی آز مجبور گمس یہ تہ وقت پٹھن جبران صبس کاؤنسلنگ کر کر چ تراو تی پالیٹکس اس چھن ان پالیٹکس کی اس چھ مزور لوک اس پن بزنس کرا پن محنت کران اس چھن ستو پیرو من پالیٹکس کس کرمچے نو اس کا ارادی پالیٹکس کرنچ مگر میں کیا کر پریت لکھت انجینئر نبر نوکری کریت باقی چیز کرتھن یہ چاو ات من چاو یہ ات من و اگر یہ ات من چاو پالیٹکس چھن کس جدی بودی وراثت کی یہ وراثت کی یہ کس وراثت تم سی چھ یہ تاری یہ پڑھا لکھا بچہ یہ زانن وول بچہ یہ درا مے ات وت پہ یہ درا مے ات وت پہ مے بس لوکن یہ اپیل کرا اک موج کران اپیل تہ تسن ماج ازکس یوتھس کہ تہذا ماجو تہ دلس پہ کن تھو تہ نبر کڑان مے تہ دلس پہ کن تھم یہ بچہ نبر نیرت مگر ونکس اگر یہ بچہ سری نگر پہ دہ رات لوکن ہن خدمت کرنے خاطر نیران مگر یہ ووت ونکس گاندربل یہ اس انوائٹ تک کورمت یوتھن یہ ووت تت سدن انویٹیشنس پہ ام کر تت سدن کت بات مگر تت ووت اخ ڈی ڈی سی تم ترو امس چپات پولیسس بروٹھ کنیتھ بس یہ اخت ونان کیا سہ ڈی ڈی سی کھوچ نا گاندربل کس ایس ایچ او صوبس تہ کیا سہ کھوچ نا اس امس پی ایس او سیت تہ کیا سہ کھوچ نا تمن لوکن تہ مان لو یہ تھپر تک ہی نہیں رہتا یہ گا بیت کا خدا دین نجات خدا رچن مین زور شوٹس پہ کھانا بوڑ بار انسیڈنٹ جواب کون دیتا میں کس دیا پن بچہ مے ون تو بس اپیل کران بس اپیل کران ایل جی صبس بس اپیل کران ونکن کس کرنٹ پریزنٹ گورمنٹس جموں کشمیر کس کہ میون بچہ کرون پروٹیکٹ اتن بونزن نش اتن لوکن نش یم لوک نس ہندس بچس پبلکس مز وچھن تم کیا وچھن کن زنس من بس اکوی اپیل چھس بہ کران لوکن ونکنس اکوی اپیل کہ اگر تھی تہ جبران دارس سو اگر تہ باسان چھو جبران دارس مجھ کیلبر تہذ کم کرنے خاطر سو پلیز سپورٹ ہم سپورٹ کرو جبران دارس اتن بے غیرت نفرن دیو تھی قرارا چپا دورت ات بے غیرت نفر پبلکلی کس نفرس پہ سلیپ کرن آن دا مطلب پریزنس آف پولیس بس اپیل اخ موج کران بس یت ون بیم ون کہین بس اد پہ مومز بس اللہ تعالیٰ تھو تہ صحت اگر ات کت پور واتنو کہ یہ کس نفر چھ یم نفر پبلکلی ات انسیڈنٹ کور سر بکواس کرتے ہو ووٹ مانگ کے آ رہے ہو ادھر روف سر کر رہے ہو بدتمیز انسان نہیں سر بھوکے میں رہتا ہوں